بلکہ چھ قرآن مجید اسہ یتھ چیزس کن تہ توجہ دیوان میانے بزرگو اللہ تعالیٰ قرآن حکیم سندر فرمان یتھ متعلق تہ کہ اے میانے بندو یم ساتن تہ وراثت اسو نہ تقسیم کران یم ساتن وراثت اسو تقسیم کران وراثت تقسیم کرنے وز آگے تمن یمن اللہ تعالیٰ دس وراثت دسنا خاندارنی بتن خاندار سند حق خاندارنی تر وراثت کم سن پنس خاندار اگر وہ خاندارنی مائ تم سن حص تر تم سندس خاندار یہ میرا نوٹ عرض کر اولاد سن وراثت چہ کر مالس ماج یہ چھ کنسپٹ کیا اچھنا اچھور رہن سہن اسلام خلاف اللہ تعالیٰ ونان اگر نیچو مار ام پن وراثت برامت ام من تر مالس ماجہ سدس سدس گو شہید مرس پڑھ مت لکھ تم کر فکر تو کس گو مالس مالس تین شہید اولاد گو جوان یہ بنا پن پراپرٹی کس کر پن بچن محروم اگر یہ پگہ گور مول مول موجود زندہ ام سن وراثت ام سن بچن ازل چھ تم چون بے بب کر ازل چھ کر چی خبر زہرا مار مے گوڑ بڑب پہ بڑب سن وراثت کنس مس مالس پتہ مار مے مول پہ تر تم سن وراثت مے پہ مر بہت تر مین وراثت مان مگر یہ زی سوچمت بلکہ بڑب تھی روت اتنی موت تھی روت اتنی گوڑ تک بھائی مولس مانے شرین کیا بنے خدا صن کورمت امی اہتمام خدا صاحب دان امس جوانس دان چیز جوان موقعہ مالس ماجد حقو تم سن خدمت گئی مگر اگر تم لچ زینان چون مول بزرگ ٹھیک تم خدمت کر سو گو الگ چیز مگر اس سے پانی پراپرٹی سے یہ کیا بنا وقت یہ بنا وقت پانی کیا اگر ٹھیک مول وراثت کمس کر وراثت کر چان شرین عزل معاملے گھر پیدا تم من تر صرف شہی حص کرس چانس مالس ماج اگر وی اولاد اس نی تیل تر ماج سنس تیل تر ماج سنس سنس گو ترم باقی تر سوری مالس چھ بچن دن پتہ گو مالس ماج اللہ تعالیٰ کران یہ تہ الگ الگ تہ سمجھ نیرو بزرگ تر یہ کیا گو مے پیو ذمن یاد بس ام سن مال ام سن موج مکلم مگر سن سلاد اس مس سن بدل جائے وی اگر نیچو مول ام سن وراثت امس اگر امس اولاد اس پانس کن امس تر ترین حص کنس مالس باقی کنس تر باقی تر ام سن مالس تم کو الگ الگ شریعت دین مے کو یم برو تہ عرض میانے بزرگو یمن معاملات مز تیوت یہ غیر سنجیدہ بڑ بڑ نیا گسان اس گرن مز یہ پہ ضمن یاد آج کیا مس آج اصلی بدل موضوع پتم دہن مگر مے افسوس گسان میانے بزرگو یم چیز اس وراثت اس بدقسمتی آ یم سات مول زندہ چھنا آسان ام سات بعض اوقات کر تم پرابلم کہ ام سند مرنے پتہ ام سند شرین پان ون پتہ یتھان ادین غلط حاصل پہ اگر اس دینس پہ پکو اگر اس شریعت پہ پکو یہ مسائل گھن پہ یت کالس یہ زندہ چھ یہ ات پراپرٹی کیا مل پن پراپرٹی یل یہ وتہ وراثت ونان زندس وراثت یل یہ گزرا نا ام پہ یہ وراثت پہ کن سی پتہ تمہ وز تقسیم کرنے یہ پہ قرآن مجید ووسا زندہ امس کتہ پتہ گوڑ مران بچن گوڑ مران مین بھس امس پہ اتھارٹی پانس ات پان مل یت کالس یہ زندہ امس کتہ پتہ گوڑ کس مر لہذا قرآن مجید ونان یل یہ وتہ ام سات یہ وچن ام سات کس زندہ تمن دی قرآن مجید پانے وراثت ویسے تو فرمو حضرت رسول اکرم ان اللہ قد آتا کل ذی
hakkin hakka. Surah Nisa ki ayat kareem nazil gayi Hajjatul Wida us akhri Hajj Rasul Kareem us Imam farmoo gade last us kaj tis kal us parani majid hukum ke imam gair se nazil warasat diwan im to pan swat kun asna washna rishdar imam nazil diwan magar yan satan us Surah Nisa ki ayat kareem nazil gayi Hajjatul Wida us tak pore elan Hazrat Rasool e Akram sallallahu farmoo kay luko inna Allah qad ata kul ladhi haqqin haqqa Allah Teala'nın bu panis hakkar aspanın panı hırsı panı. Fala vesiyata divayis. Vansa eki mutay varisi sinin kadar vesiyat kayı. Kes kuda subreti aspanın hırsı yok fukur şundin o. So da bak meçhut tığa aspanın zanane batav sonra zanane hinna al. Yeterli ne? Meçhut neçhumuz falay aktu vak ziyade pahamat. Batava inir ziyade pahamat. Na inna Allah kad ata kullazi hakkin hakka. Allah Teala'nın bir biraz koysin. Panın panın hat, Rabb'ı sizce haber kimiz ya şuydu? Geçe ne pata? Geçe cepada kimiz ya şuydu? Rabb'ı adıl. İnne Allah'a yağmur bil adıl. Taç geç o. Taç adıl. Bazı şey var, insaf nasıl ki insaf şu, ordu yasımız şu atımız insan yok ki hemen. Gel insaf var ya nasıl? Hemiz diyorsa ki değil, yemiz diyor ki. Magar İslam'ın onun lafzı insaf, ise ordu yasımız şu İslam. Allah bu sıkara. Arbi var Osman şu fasad balagat. Allah Teala onun kes adil. Adil gön yu hınız gibi ti gibi yemiz. Adil manel gön yu neçe şu bi ti gibi temiz. Yu koyarı şu bi temiz gibi ti. Tatvana adil. İnsaf kes lafzı Osman şu bazı dua kes kavan. Hey nasıl diyor neçe is nasıl diyor? Allah Teala ma on. Şu ordu Osman şu insafı kurafı adil kesi manel Osman istimal gelsen. Mager eğer at humayla nimo kalsın sahih ki. Eğer insafız nimo is kus mayla. Adluk mayla kalsın sahih. Mager başlayı vanan lafzı arbi adl. Adl kaç vanan? Beraber. Mualiz dimo pani hukuk. Neciz dimo. Ustadız dimo pani hukuk. Şagirdiz dimo. Esma ki bazı kalasımız şahsan. Yazı ustad bir kursi par. Eğer kun saat lakçarısımız olsa istiyor. Aşos lakçar asmış değil. Aşos su adep diye ihtiram, aşos su adep diye ihtiram ki. Eğer kun saat ustad olsun yara, nabar oros, us, yeme, baş, vakit baş etse, karan thodar, yoz bir hava kaç kursi pek. Çuri çuri doğru, to aşıma ustad gör olsun, biz tam kokur karna ama, çoğum devan. Kaz, yin saçan ki olan jay ki, yıkan jay ki. Şu ustad sun jay, ne çoğun ya? Tümün de olmaz, garanımız kursi asana, ki olsun vakit baş, yoz koş kısan da bana, yoz kursi pek. Ustad olsun ne yapar ya? Ay pata izle bak ne? Yok yok bu. Zulüm ay kisabı mani ki az yasa ki gayet kimsiz. Hatta taş mı şakir dizdi. İslam çubana adil. Şakir dizdi bu panin hukuk, ustad dizdi bu panin hukuk. Mal dizdi bu panin hukuk, neç dizdi bu panin hukuk. Mal dizdi bu panin hukuk, zanan dizdi bu panin hukuk. Pişune ikval. He marat zanan şu beraber işte adılas kılav. İşte ne adıl? Adıl kav ye. Eğer biz cümle zanan ki cümle hukuk ne yazıyorsa marat beraber işte adıl işte zulüm. Açın bir misal cismiz ye. 500 rapen üstün ye tavır kaçmaz. Kaçmaz koranmaz. 600 rapen şu bulut ye tulun diye tavır kaçar. Hatta yaz şu 600 rapen bulut bulut yaz şu 500 Ne? Eğer bir 500 rapen bir ikayda çürüdü? İşüğü bir kalas var. Eğer bulut ayısı dağın sağsın ki işüğü bir bacıs mı? Atın adıl. Eğer zanayrı gibi merkezin hukuk için adıl. İki açı. Şu zulüm. Derken zanayrı ki ana derken beraber çiğ derken ayısı merkezli değil zanayrı hukuk. Abi şu panın fiildi. Marda şu panın fiildi. Lihaza marda spanın hukuk, zanani panın hukuk. Kandar spanın hukuk, kandari panın hukuk. Şu adıl. Ne kadar tavaya arız neyle bizargo? Allah kalan bir pres koyu spanın panın hak. İnna Allah kad atınca alfaz Resul-i Akram sallallahu aleyhi ve sellem. Hacatul vidasında.
کیا جو اسنا آخری حج لوکن تھا وصیت کرتا ہے لوکا ان اللہ حق ادا آتا کل رضی حق ان حق ہو فلا وصیت لوارس انسان مانے بلیو نعوذ باللہ خدا شو رب اس بات آکے اس کیا چوئی کیا اعتراض ہے کس مولی صاحب دنس میوان دس امن زنانی کیا شو خدا صاحب ان توبت فارز امن سے خاندار سنس کاری خدمت اطاع فرمان بردائی یہ شو امن ظلم یہ شو امن زیادتی یہ علم تو از بڑا دانش عقل مند یہ وہ تو دنس ٹھیک یہ چو بنا امن سید ما چاہیے دنس یا زنی آخ یا سنا امن سوال کرنے خطر اس آمد اس کیا امن فارز امن سمجھ خاندار سنس اطاع فرمان بردائی دبن یوسف دبنس ی عالم وته نس دبنس تکس نچی شي دبنس مې زړه ترای نچی تر فرزان چې مې دبنس الله تعالی ان چې مې تر ان مې نچی ان چانم فرزان ته ته مر جنت اگر چا دبن ایس خاندارس کار چې خدمت مگر چانی خدمت خاطر کس ته یم تر اور کوم ته شرط دبنس جنت سایته دې تیس کالس ایسی حکمت دې کیاز ما دینن خورن تا چھو جانا حتی زنی زنان کیاز دین اللہ تعالیٰ ہار یا تیس کلچ پر ونیا سب اگر تو اس نیچو آسی دی آسیس کور آدھے سن ترے حص شوہر تارن نیچی اس تیتر تارن کوئی اگر زنان کی طرح ان پانس پاکتن بھڑ بھڑ تیم سنہا حص تیمن چھونا اصاب الفروز نمن چھونا اصبا کن سات پارا انشاءاللہ موضوع سوڑ مستقلی اصاب الفروز گئی یمن اللہ تعالیٰ چاکی جس ورہ سا ہمن چھن چاکی کمن نیچو سکواری ماشا چاکی تیمن چھو یہ بات ہوئی ہے اگر بعض اوقات کارز بولنا کہ اصاب الفروز چھ تائم پتر گوھر چھ کارز وارز تولن گوھر چھو تاجیز و تکفیر تولن پات چھو تولن کارز وارز ماشا ہے اس کے پات چھو تولن ویسیت ماشا ہے مارن وائل کر مسترین نس پات چھو تولن اصاب الفروز کم گئی یہ من اللہ کرائیں وراثت نیچو شنو کن جایا ہے نشو یوت اس تینشو صرف نیز را کری نسل حزل ان سے یہی اینشو کواری دابل مگر یہ ماشا پتا کوتا آئیس مگر زنانی چھو چکت وراثت خاندار اس چھو چکت وراثت اگر خاندار موت خاندار ان ترن زیس اس میں اندوٹ آرز چکر موت یا ترس اوچھے جس اگر ایسی شوری ایس مرن ویلس مرن ویلس اگر شوری ایس یہ شروع ہمیس یہ مس وراثت تیری تیم اس نایستن شوری ایمیس خاندار نیز اگر ایس بیس خاندار سی بڑی شوری تیم سن یہ نہیں تھاونی لحاظ کے لحاظ شکن سن کارو یمسز وراثت چھے یوس مود اگر تیمس شوئر چھے تیل تاری تیمسی زنائن سون سورہ نساء تیل گو تیمس نہیں چھے نسے اگر تیمس مارن والی شوئر چھے تیل کیا خیر تیمس سورہ نساء وین اگر زنائن ایمائی اگر ایمس زنائن شوئر چھے تیمس خاندار سن چھے ایمسن چھے اسنے تیل تاری خاندار سور میں حصہ تمس کون چھ پانا شور کی تمس تر چور نس مگر اگر امس مارن واجن زنائن شور چھ تل تر چور نس اگر نس شور چھ تو اچھا سمجھے بات تل تر خاندارس نس بشمال ایمان چھو نا اصاب الفروز یہ چھو گوڑ تلون آسان تانے پات چھو ہمان اللہ کرام وراسا دیما کمان یہ مدن باقی اصاب آسان کور نجو یمن گو پات اگر وین گوڑنات تو جائے وسیعات جازی کارز وارز وولنا کہ پاتوار اصاب الفروزن یوننا کہ اگر نا پاتو ہمان خاطر روت کی انتی من ایک کیوں کی تیرے تی من ایک سواری کی تیرے اگر نا اصاب الفروز آئیسی کہ ویسا اس نے خاندار نہیں خاندار نا گوڑے مامس تیرے باشو تیرے سیز دو تیرے تیرے نا سواری کی تیرے مگر اگر خاندار نا گوڑچنس تیرے سنجس تو من تا چھونا اصاب الفروز تو بہت عرض کرا میں نے بزرگو اللہ تعالیٰ نے چھوئے بڑا عدل سان عدل ان اللہ یامر بالعدل والاحسان بعض اوقات ہونا آتا ہے اس کوئی کیا جی تیترائی پرسنٹ تو ہونس نیچیس شوہٹ پرسنٹ بہت سے نسبات میں نے سوش ہے نس زنائی ہے نس شاہ زمدہری کنی بیز تھا مطرح پر زیان نے جاکنی
أمس زانی جہنم ذمہ داری یعنی یہ لاکٹ آس پیسے کی کور أمس پالنی ذمہ داری تنس مولس بیچ روپ ونان اگر چھ کور پرورش کر روپ دی جنت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث مرغی سے زیادہ کور آس نے تو زانہ جنت گورنس کور وس پانہ ذمہ داری کا یعنی لاکٹ چھ موسم چھ اس کال سے نکاح سن کارن مولس اگر مول آس تیل بویس اگر نہ تم آن تیل پیترس امس ذمہ داری کن جائیں پانس تم ام پہ یل وی خاندر امس کران ام سند پالنی ذمہ داری تمس خاندارس نان نفقہ امس پہ واجب بت پوشاک یتن پہ ونان مہر دن امس بڑے پہ امس ام سن وراثت تران اگر نہ وراثت تیس کالس ام سندس نکاس مجھ نان نفقہ اگر اللہ تعالیٰ طلاق تان طلاق دن پہ تمس تر رتن دہن دہن کم از کم ات کم بیش امس نان نفقہ دن کیاز یہ ہیکہ نو نکاح کرت یت کالس امس عزت گھس ختم طلاق دن پہ عزتس دوران تمس دن خرچ تم سی مردس اس امس طلاق دن ون یل پہ بزرگ سے گسان پہ تمس پہ ام سن خدمت بچن پہ یت کالس مر امس مجھ ذمہ داری ترمت خدا صبن کن جائیں ون اگر امس ذمہ داری تین نس لکچارس مز نس جوانی مز نس بجرس مز یہ مردنی پہ ارجال قوامون علی النساء گو ات مرد یوت خاندار یوت مراد ارجال قوامون کی مراد مول مراد بوائے تھی اچھ مراد پیتر تھی اچھ مراد خاندار تھی اچھ مراد ان سے بچ تھی الرجال قوامون علی النساء امس پہ مرد تھے تراؤن خدمت ون اگر امس خدا صبن آئے تمت ہے تیچھے نصف وراثت نصف گئے مول سنس کمس نیچیس نصف گئے تھی یہ اس مجھے عدلس خلاف بچتے عدل ونا یہ اس مجھے عدلس خلاف چی ونا اخت ونیا بے اخت ونیا تو بے امس نے ذمہ داری چھا امس کے عزیز وراثت نیچیس برابر اللہ تعالیٰ ونا ان اللہ یامر بالعدل بکیا چھس کرا بچس عدل کرا بچس عدل کرا یہ چھو نسوائی نسف کیا یہ چھو عدل لہذا بہت سارس کرا میں نے بزرگو یہ ساتن وین یہ مائت گسان چھو انسان چھو مران امیس اس پاس کن وراثت گیسی بیا کھک مصیبت چھو ایسی کشیر مسجد پامت وری وادن چھو روزان یہ وراثت یہ تھے اکثر چھ وانے دو ہے لیتے ہیں مجھ زمنن پہ ہمیں ان کے نسی آدھی معاملن اکثر بیشتر چھ ان شکایتی ہوا حتی اس مولی سے ایک وزر ورا سکتے ہیں شاید بڑھ بڑھ سن بڑھ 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 چھ گزروں مجھ تم سے زیر ترل ویڈی پاتو اس تمیس نیچی ہے اس میں دیمہ دیس پیتر چھ حتی ساتھ چھ اس بھگ رہا ہے اس چھ زانانی لڑائی چھا رہا ہوگا اسی پات پانوان مقدم بازی چھا رہا ہوگا مگر اس ہے سب امام مانی قرآن مجید چھو منا یہ کہ انسان گزریا ہے امی سوچو ان کن ترائی بات کن بات کن یہ کری فارم دیتو آرہا سا تقسیم یہ کری فارم تقسیم تاکہ پات گسن میں جگڑ جائی ہو تس ونیا چھو اسمت پھلان زیان آن یا چھو اسمت اس پوٹ یا چھو اسمت اس پوٹ پات چھو نیمان امیس بچے امیس فاتوا دن والیس امیس جاکس تو چھو پات معاملہ یوان سامج سوچ دوان بکی اس کارما یس پوست ہتو زو زو زینان یو اس زینان کی انشاء اللہ کرا اور پروگرام سریز اخ بو یس کام زینا بیا کا زیاد کر من سس وراثت کر فور یہ تھے ولن ولی واد لانج کے نہ کو تو یہ بروت تے عرض میں نے بزر لو یوس ناچے کی ہن اخ بڑ بار وجہ شو سچ یوائی طریقہ وراثت تقسیم کرنس مجھے اس کرا دیری